عبادة حیدر حیدر کرن اساں جو عبادت تھی ویندی ان عبادت سان انشاء اللہ مرشدن کریمن جی نظر سان جے کے صدیق کھو پرے ہیں وہ بھی سچا حسینی تھی جے کے فاروق کھو پرے ہیں حیدر حیدر کرن تھا وہ بھی سچا حسینی تھی جے کے عثمان غنی کھو تمام صحابہ کھو پرے ہیں خدا جو قسم وہ بھی سچا حسینی تھی بے شک بے شک سمجھا مولا مولا سمجھا کیوں سمجھائیں دار ایندن حقیقت میں بدھایا ہوگا تہانے اساں جی محنت بھی ہلے تھی محنت بھی ہلے تھی مول صاحب خلیل اساں جو پنجو مولی مول صاحب اکبر سیڑو مول صاحب سب بیٹھان ماشاءاللہ خوبصورت چہرن خوبصورت خوبصورت سیرت وارا علماء بیٹھان سب اساں جان اساں ان جاؤ تے ہانے انن جا نٹ تھوڑا ڈھلا ظاہر گالا اثر تھوڑا صحیح تھی جیم پروگرام میں وجو نا یہ مولوی صاحب پچے نے خلیل شروع تھی ونجو حیدر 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 او با ما پانا ہانے ریل میلاد ہے سب جلسہ پانا کرائیں حیدر ہنا ہاں جے کے بھی ریل جلسہ ہیں سب ہر جلسے بھی کرائیں ہنا تو ہنا ان دو مان تاں نوائے دو اول پہ ہنا ہانے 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 واہ واہ ریل جلسہ سب حیدر حیدر بابا حسین تھی تے پکو سچو نروار حسین تھی حیدر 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 مول صاحب خلیل جی کہتے دشمن جو زور ہو جائی تو نسخوں تو بدھائیں سبحان اللہ بدھائیں جی واہ کہ دشمن جو زور ہو جائے مخالفن جو شور ہو جائے تو کر ہے در ہے در ہے در ہے در ہے در شاہ مردہ شاہ مردہ شیر یزدہ قوت پروردگار لا فتح الا علی لا سیف الا ذوالفقار حیدر حیدر تو ہمیں وہ روحانی طاقت اچھی ہوئی نا مولوی صاحب تیرن جی ضرورت نہ تلوارن جی ضرورت نہ گولن جی ضرورت دشمن منافق گستاخ حیدر حیدر کرے بھجا یا کسوٹی تھا صحابہ کرام جو بھی عقید ہو تو اسام منافقن کے مولا علی مشکل کشا جی بغد سان سجانی دا ہوا سمجھو نا تو مولا علی صحابہ کرام جو عقید ہو صحابہ کرام جو پیار و محبت دی مولا علی یہ بعد میں چھیڑ چھاڑ تھی آگا لیں انہیں گال کہ ہیڈے پھرے دو پھرے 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 مانو جا عقیدہ ذہن خراب کہ یہود علاوی سیدھا سادھا سمجھن انہیں گال میں نہ ونجن انہیں گال میں ونجو ہی دل پر نبی کے راضی کرنو آن سب انہیں تائیں پہچن جائیں یہ رستہ ہے ابو بکر صاحب رستہ عمر صاحب رستہ عثمان صاحب رستہ مولا علی صاحب رستہ امام حسن امام حسین صحابہ کرام اہل بیت اطہار سب سرکار تائیں پہچن جا رستہ ہے اساں جا منزل تے سرکار ہیں منزل مقصود ہے سرکار ہیں یہ رستہ ہے چا پچاؤں مولی صاحب حیدر حیدر دل میں اڑو تو سمائے ایک سوٹی محفل ٹھائی بھیا ماحول سوٹو ٹھائی ہوا نندر کرے نا بے شیئن کی جابو نندر میں بھی سوچ حیدر حیدر آئی کی نظر مولی صاحب میں سوچ
سبحان اللہ سبحان اللہ ہائے در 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 ہائے بول صاحب ہی گال چھو تو ماں جکے ہیدر ہیدر ہنائیو تھا نا چھو در ہیدر کانو مارے تھے مجھے پوری پوری نظر ہون دیا ماں جو نوان دے کیا تو ہنائی تو ماں سا تھا کھنو جب سا نہ کھنو ہیدر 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 سا نہ کھنو ہکا ہی ساہ میں ہکا ہی دمہ میں ہیدر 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 دشمن جہاں تے مولا علی جے غلام جو ٹپو لگیو بابا تاں دی آڈو تھرو نٿو ٹھے نا ماما ڈسو نا تاں صحیح کلیئر کرے ابا چلیئر اجو تو زوردار اول لارو نو ڈارو حیدر جو نارا حاضری مرشد حسین سہنا حسین حیدر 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 صحیح تھیو نا مول صاحب توہاں جو ہنو پانا پیر اے تاری سوچو ماں اے متا مولوی مفتی تے نتو بدھے ہانے تو آیو کہ جی پرواہ ہی نہ ہے ارے مولوی تو تھیندو کہرا پرواہ ہے تے مولا علی جی پرواہ ہے پرواہ ہے تو جی دل پر نبی جی پرواہ ہے تاں جو در ورتو تو کہ کھٹ جے نا سے بابا ایتے جو ویٹھا ہوں تو جو قدمن میں چھوٹ جے ہاں ڈجے ہوں آدھا چون نا بابا مالک آئے ہوتا منہ جے کے نایا نو ڈجیا یہ جلسہ آنا کہ سب سجی سگت آئی آئی ہنہ جلسے کو مدی کو جلسو نہ آئی ہنہ جلسے جے سد کے سب جلسہ ملیا اوہ سب ویٹھا ہے کہ سائیں یہ تو اج پنجن کے پھس آئے ہو پنجن یارن کے پھس آئے جانے بیان جلسل کے کٹ ہے ہنہ جلسہ جے سد کے تو جلسہ ملیا حقیقت آئے کھادو کبر آئے سائیں جے سد کے اے رسو ہنہ کے مائک دیو ہنہ کے دیو بھلا خوش کر سبحان اللہ سبحان اللہ مجھے دل خوش ترے تھی سب پانجا حسین علماء پانجا اسا کو کاڈ ہڑی نوی دا نہ اسا ہنن کو ویندا فقیر ویل حسین علماء او حیدر حیدر کر مجھے دل ٹھرے اوتھی بھی انا جی جے کہ حسین علماء این تے کوئی عالم مجھے بھوکا مولوی جے دی جگہ اوتے این مولوی مولوی بیا وے ہو بیا وین وین بیا چھا ایکڑو منٹ سمجھو کچھ سمجھو سیاڑا تھو ابا بدو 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 انیا تکڑ تکڑ میں تاں جی دستار نتی اتا وے ہو بابا تا فقیر ویو تا ویو فقیر مولوی ویو تھا تے اسا مولوی تا ویو تا کے پو نمبر ملندو ابا برو چت نند تے بیرو ہی رتول سندھی آیو تے وے اردو تے بیٹھ جا بابا مول صاحب انگریزی تو مول صاحب کوئی دل تے خوش نہیں جے کے بھی حسین علماء اس تے تے اچھا اجا چر اوا چر علماء شیر تے جو علماء شیر متا ڈج کھاؤں ناچو علماء جو علماء جو حسینی عالم حسینی عالم ابا تا ویو تا ویو فقیر ویو دل خوش تھی عالم عالم جے کہے حسینی عالم اچن قربان ہو جائے اس سے دے چن قربان ہو جائے گال سونا لگدا حیدر حیدر کرن دی خدا جو قسم ہے علماء کٹھا بابا جی کے علماء حسینی علماء ہیں اوے اسٹیٹ تے سائیں گھرایا بابا ہیدا چو سائیں نور ہیدا چو ہیدا چو ہیدا مولانا نوید صاحب غلام مصطفی کلال ہیدا جواب
مولانا شوکت صاحب ایڈا بائی دے چھو مولانا آبا ارتیا چھو نا تھا کے اے مولوی جو ٹولو تٹھے ہیں نوید ارتیا سری آبا مولانا علی نور صاحب محمد علی صاحب آبا ایڈیا ایڈیا چھو اچھا ابا ہے دی اے لیر میں بھی ہے نا ہڈو بھی ہے لین میں ابا تھرو اج کوئی تے تو نہیں ہانے مولوی جو وارو تھی مول صاحب نوید تا چے دو مہمان لاہور ابا مولا نوید صاحب سائیں بلا رہا ہے ہڈو ہڈو بیار فتا بیار سبحان اللہ ابا عالم صغرا بھی عالم صغرا عالم یہ سب بھی علی صاحب اللہ تا کہ حیات دی دو رب سائیں تو تھوڑا پہنچے سر جائیں وزن ہوتی کرو سائیں غلام سوا تھوڑا کتے جبا غلام سوا کرال سا ہوئی سبحان اللہ اب آئے سب ہے تاں جا غلام جی مجھے سائیں جی مجھے سائیں ہنے ادھر ادھر ایک نال ہن کے ٹھا دو مول صاحب جی موالن کے ٹھا دو نا ہنن پلی تن کے ٹھا دو موالن فتوا دئی چھڈیا وا موالن فتوا دنی وا کیڑی عالمن کے خبر ا سب مجھا دوست ہیں او پنج اذان وی چوندا ن امام المتقی علی سائیں کے ہو چوندا ہی اذان وی چوندا ہیں تے امام المتقی نا علی متقین جو امام افنگن جو چرسن جو موالن جو اے متقین جو متق ہتھ وتے کھنی جو سبحان اللہ موالی پنج اذانن میں کھلل چوندا ہیں امام المتقی تو پرہیزگارن جو پرہیزگارن جو امام ا تب پرہیزگار عالم نہ تو کہہ رہا مجھے کمبر والے سائیں جا غلام عالم پرہیزگار جو ہوندا تے کہہ رہا ہوندا جے جے سیرن دے نظر مجھے کمبر والے پیر جیا جتھے ونن خدا جو قسم جتھے ونن تانو حسینی عالم سب دسی ہاں ٹھری تو پے اسا دے کمبر والے سائیں جا غلام آیا ہے خدا جو قسم تو کھنا اے سب عالمن کی خبر ا الحمدللہ سب عالم اسا دی اکھن جا ٹھارن سب سنی اسا ان دی پیر دی کاکے عالمن دی کہ عالم اسا جو اعتراض کنے پر جتری اللہ قمر والے سائیں دے صدقے علماء حسینی کی عزت بخشیا علماء حسینی سے خدا عزت بخشیا خدا جو قسم ا ایڑی عزت دین کی نہ بخشیا یا سب مجھے مرشد قمر والے سائیں دی نظر ائے حاضر سب سب جو حاضر للکار سارے زور لگا رہے ہیں ہاں سارے زور نہیں لگا رہے ہاں سن لال والو چاہے تو مول صاحب یہ زور نہ تھا لگائے مول صاحب غلام مصطفی مول صاحب ہلا ہلا ہے در واہ در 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 دل سا چو نا پیاس نلے پیالو بھر علی حیدر علی حیدر ہنن نمانن تے نگاہوں کر ہنن نمانن تے نگاہوں کر علی حیدر علی حیدر نمانن تے نگاہوں کر علی
हसनैन जो बाबो साईं जमण जी चाई थई चाबो तुआ हसनैन जो चाबो बाबो ओ जमण जी जा भी काबो ही एजाज बुद्ध जो सुभान अल्लाह ओ नबी तो खे दिनी दुख्तर अला नबी तो खे दिनी दुख्तर अली हैदर अली हैदर ओ निमाणन ते निगाहों कर सुना अली हैदर अली हैदर इन जो आवाज वधाए माइक जो सही द यो बंद बिन करोड़न जो सुभान अल्लाह शहजादा सामू बैठा तहां बदवा सुभान अल्लाह चो तबियो बंद हैदर जो बुधाया हाय चो सुभान अल्लाह सोना कुठई खिनजीर खैबर जा मिली रेला उठई खिनजीर खैबर जा मिली वेला फता दर्जा सुना कयो सरदार तो सर कयो सरदार तो सर सुना अली हैदर अली हैदर इनन निमाणन ते बुलंद न था कर चौ सुभान अल्लाह फकीर मुसा राजी ना हो जा भला सुभान अल्लाह वडी गाल आया जदै भी का पवे मुश्किल सुना सिखोई तू करे दे हल जदै भी का पवे मुश्किल सिखाई तू करे ले हल ओ सुना तुआ मुश्किल कुशा है दर अला तुई मुश्किल कुशा है दर अली है दर अली है दर इन निन मानन ते निगाहों पर अली है दर अली मियां सनाई पंजाब साल पुरानो शायर थी गुजरियो आ वो तो चवे मुझे गोठ जो आ सनाई अखे दुखन गारो उडल बेड़ो अची तारो सनाई अखे दुखन गारो जेकर सब आलम चवन बाबा सब सभी चवन आलम सनाई अखे दुखन गारो बुडल बेड़ो अची तारो किया बुडल बेड़ो अली तारी दो आ छाकन दो आ अकी दो भी बुधाए जवे सो सुवाली थी धनिया जो दर अला सुवाली थी अली हैदर प्यास न ले प्यालो भर अली हैदर निमानन ते
سب تمہاں جے درجا غلام عالم سگورا سب تمہاں جے درجا سب اسا جے بھی آہیں غلام سب تمہاں جے در تو ملیو علم عزتوں شہرتوں مقام اسا تا یہ چوندا ہوں آہیں اسا سب جے بھی آہیں گنہگار ہوں بدکار ہوں سب مجھے مرشد دے صدقے آہیں تنجے کرے غلام کرانے مو جو وارا وہ منٹ صبر ہانے اے جے کے عالم سگورا مانن میں کچھ تھوڑا تھکا خدشہ ہیں اواں مہربانی کرے ہیں عالم نے ہن بھاپور پائیندا ونجو شفقت جو اواں میک پر کے چھوکرا فوٹو کٹو سبحان اللہ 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 سبحان ابا سائیں عالمن کے بھاکر پائے تاں جے خدمت گارا ہے انن کے شیشو شیشو پانی جو دریو کونا نہ تھئی حاجی وزیر علی پو تو سا رکھت کیوں تھا مولوی سے ریالتا گھرنی پر رکھت